دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ دراہ ءُ دوران بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت لبزانکی نگدکاری کجام شہزانتانی دستا انت۔ نبشتہ ءُ خیال واجہ ہیبتان عمر ئیگاں ءُ منت ءُ مہروانی بلوچی اکیڈمی کوئٹہ ءِ۔ واجہ ہیبتان عمر نبشتہ کنت کہ گوستگیں روچاں اکیڈمی ادبیات پاکستان ءَ بلوچی ءِ نامداریں انگریزی ءُ بلوچی نبشتہ کار واجہ فضل بلوچ ءِ رجانک کتگیں آزمانکانی کتابے چاپ کتگ ءُ اے کتاب ءَ بلوچی ءِ نامی ئیں آزمانکارانی آزمانک رجانک کتگ اتاں۔ کتاب ءِ نام ات بلوچی کہانیاں۔ اے گپ ءَ ہرکس زانت کہ آزمانک دگہ چیزے ءُ کسہ یا کہانیاں دگہ تہرے۔ بلے چوش کہ اے کتاب بلوچی اکیڈمی ءَ چاپ نہ کتگ ءُ کس ءَ ایشی سرا ایراد نہ گپت۔ بلوچی لبزانک ءَ چوشیں بازیں درور ءُ مثال ہست کہ کتاباں شعری یا ردانکی ردی مان بیت۔ ایشی ءِ سبب بازاں۔ چریشاں بازیں ردی ءِ نبشتہ کار ئیگ انت کہ آئی ءِ شعری یا ردانکی اسلوب یا درشانداب نزور بیت کاں یا باز برا ہما پروف کنوک یا ردیانی در کنوک لبزاں شری ءَ نہ چاریت ءُ سرے گوازینیت۔ پمشکا کتاب ءَ ردی پشت کپاں۔ اے دوئیں سوباں ابید دگہ ہوں بازیں سوب ہستاں، بلے ادا آہانی شون دئیگ مقصد نہ انت۔ من نزاناں بلکیں ایدگہ دنیا ءِ رہبند ہم ہمے وڑ بہ باں، بلے ما ہمے سرپد بیتگاں کہ تنقید یا نگدکاری لبزانکی ازم ءِ سرا بیت یا کہ شاعری ءِ یا نبشتہ کاری ءِ خیال، درشانداب یا آئی ءِ زانت ءُ زانشت ءِ سرا کنگ بیت۔ بلے بیا کہ ادا مئے نوک باہندیں نگدکار وہدے چار پنچ نبشتانک نبشتہ کناں، لہتے شئیر نبشتہ کناں ءُ پدا یک ءُ دو کتابانی سرا نبشتانک نبشتہ کناں، گڑا اے نگدکاری ءِ ہما سیمسراں سر بنت کہ آہانی نزا بید ءِ ہماہاں یا کہ مئے استاداں دگہ کس نبشتہ مکن۔ آہانی خیال ہمیش انت کہ نوک باہندیں نبشتہ کار و باید انت نبشتہ ءِ جند مکناں۔ بلے منی سر پر نہ بیت کہ لہتے شہزانتیں نگدکار، شاعر ءُ لبزانت کتابی سرا ایراد گرگ ءِ بدلا ہما ادارگا یا یک خاصیں ادارگی سرا ایراد گرنت کہ آ ہر کتابے کہ چاپ کنت، بقول ہمے استادانی داشتگیناں، آئی ءِ چاپ کتگیں کتابانی ردی ہمینچو باز انت کہ باید انت آ چاپ کنگ مہ باں۔ ادا یک گپے المی انت کہ ساچشت بید ءِ نگد ءَ نہ بیت ءُ اگاں نگد مہ بیت تہ شریں ساچشت ہم زانگ ءُ پجارگ نہ بیت۔ بلے ہنچو کہ گشنت کہ ادارگ دست ناکساناں، گڑا بایدیں اے ہم چارگ بہ بیت کہ بلوچی لبزانک ءَ نگدکاری کجام شہزانتانی دستا انت۔ اگاں یک شریں نگدکارے پہ نگد ءَ ہوں شاگرد داریت کہ اگاں یک خاصیں ادارگے ہما دانشورے یا نبشتہ کارے کتاباں چاپ نہ کن، گڑا دگہ ہر چیز کہ چاپ کن، آ رداں۔ بلے چارگ بہ بیت کہ اگاں ادارگ دست ناکساناں، گڑا بلوچی نگد کجا دست کسان انت؟ اے جیڑگی گپے۔ بلوچی اکیڈمی ہر وڑیں ردیں یا شریں کتاب چاپ کن، اشی ءِ مقصد یا مول ءُ مراد بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی انت۔ بلوچی اکیڈمی مرچی ورنائیں نبشتہ کار، شاعر ءُ پولکارانی کتاباں ہزارانی کچ ءَ چاپ کن، ہر لائبریری ءَ، ہر دمگ ءَ دیم دنت۔ نودربراں مپت ءَ کتاب دنت کہ آ بلوچی ءِ نیمگ ءَ بیایاں۔ ہمے گپ ءَ ٹوہیں استاد ءُ سکیں مزنیں نبشتہ کار سک تکانسر ءُ بیوار کتگ انت۔ پرچا کہ اکیڈمی ءِ رہبندانی ردا پہ کتابانی چاپ کنگ ءَ استادی تقاضا نیست۔ ادا ہر ورنائیں شاعر نبشتہ کاری ءِ دلبڈی کنگ بیت، پمشکا ایوکا اکیڈمی ءِ کتاب بقول ءِ ہمے استاداں چہ ردی ءَ سرریچاں ءُ دگہ ہر کسے کہ بلوچی ءَ کتابے چاپ کن، آ چو قرآنی آیات ءَ چہ ردیاں پاک ءُ پلک شوداں۔ بلے سوال اش انت کہ اگاں بلوچی اکیڈمی چشیں ردیں یا غیر لبزانکی مردمانی کتاباں چاپ مکن، گڑا ہمے نگدکارانی نگد ءِ کاروبار چون برجاہ مانی؟ چوش کہ ایوکا بلوچی اکیڈمی ءِ کتاب چہ ردی ءَ پر انت ءُ ایدگہ ہر شاعر ءُ لبزانتی ءِ کتاب میار ءِ ہما کچ ءَ سر انت کہ آہانی تہا ردی ءِ ہچ وڑیں گنجائش نیست۔ گڑا اکیڈمی ءِ کتاب شر انت کہ ردی ءَ پر انت، دانکہ بلوچی ءِ وانوک ءُ خاص ہمے نگدکار ردیں لبزانک ءَ ہم بزان انت۔ بلے مردم ہما انت کہ آ ایوکا گوں اکیڈمی ءَ کست ءُ کینگ مہ داریت ءُ پدا استادانی داشتگینے ہوں مہ بیت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ میزران بات۔